السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے کرا بحرین ءِ تہا رمضان ءِ آخری روچگی اور چیزے ٹیم بچتا، گھنٹہ یے قدا کہ پدا مغرب ءِ بانگ بی اور رمضان کہ مہمانی بیتا مئے کرا آ رو۔ اور اے رمضان ءِ ماہ یعنی انچو لگی زیک رمضان ءِ اولی روچا، اے رمضان چون شو ما سہی نہ بیتے۔ تو اے چیزا چی مارا یک چیزے ہمے اندازہ بی کہ انسان ءِ زندگی چون تیز گوزگیں اور چون تیز روگیں۔ اور اے تیزی مارا وتی موت ءِ نزیک کنگے، موت ءِ قریب کنگے۔ تو ما بچاری کہ ما اللہ سبحانہ تعالی ءِ بارگاہ اوشتگے واسطہ چی چیز تیار کتا ادا چی روگیں۔ مئے کجام عمل، مئے کجام کرد، مئے کجام عبادتاں۔ اے ماہ ءِ توکا ما شما بازیں نیکیں کار کتگے، تراویح، قیام۔ بلے چو مبی کہ اے درستیں عملانی کنگا چہ رند مئے شمئے توکا تکبر یا غرور پیدا بی بی۔ ما چوش کتا، رمضان ءِ ماہ چو کتا بیتا، فلاں کتا بیتا۔ تو اے یک شیطان ءِ چالے، شیطان ءِ فریبے کہ مارا شمارا غرور و تکبر ءِ توکا مان کاں۔ اے سکے خطرناکی چیزے۔ حالانکہ بیگ چی لوٹی، مومن ءِ کرد چی بیگ لوٹی، وہدے کہ آ انچو نیکی عمل کاں، شرے کار کاں، آئی ءِ توکا یک عاجزی بیتے، یک انکساری بیتے۔ اللہ سبحانہ تعالی شکر بگی کہ اللہ سبحانہ تعالی آئی ءَ را اے موقع دا، اے فرصت دا، اے چانس دا، اے زندگی دات کہ آ اے رمضان ماہ عبادت کت بکن۔ یعنی اللہ سبحانہ تعالی بارگاہ ما بخشش بکنے، استغفار بکنے، او باندا عید اے، یک وشے روچ اے، یک نوکی زندگی ما وتی شما بایدے بندات بکنے۔ ہمے عبادت کہ ما رمضان ماہ کتگا ہمشنگو۔ اے نہ کہ رمضان ہلاس، عبادت ہلاس، اسلام ہلاس، انا۔ واعبد ربک حتی یأتیک الیقین۔ تو آ وہدہ تک اللہ سبحانہ تعالی عبادت توکا ببے تاک تئی سرا موت نے۔ خالی رمضان ماہ مئے شمئے سرا عبادت فرض نے، رمضان رند ہم مئے سرا اے عبادت ہستاں ہی ہستاں، اللہ ہستی ہستے۔ رمضان ءِ کہ الگا گو اللہ سبحانہ تعالی مارا شمارا چیزے سوج داتا کہ ولتکملوا العدہ ولتکبروا اللہ، کہ ما وہدے کہ اے وہداں و اے روچاں پورا کنیں، یعنی اللہ سبحانہ تعالی کہ تو شکر گزار بہ بئیں گو ما، اور تکبیر ما بکنیں اللہ سبحانہ تعالی، تکبروا اللہ، مارا تکبیر کنگی ہیں، تکبیرات گوشگی ہیں۔ تکبیرات چی ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ تاک چچکا تک، تا کدیگا تک، تاک ما عید نماز ءَ رہیں، عید نماز ءَ وانیں، یا کہ عید نماز جو جستی جماعت اوشتی، ہما وہدہ تک مارا اے تکبیرات کنگی ہم۔ او اے یک عظیم عبادت اے، عید نماز ہم ما شر شر تیار بہ بئیں۔ او وتارا نوکی گد پچ گورا بکنیں، او خوشبو بجنیں سنت مطابق، او سنت مطابق ما نا بہ ورے، تاک عدد توکا یک، سے، پنچ، ہپت نا بہ ورے ما بروے، او محلہ مردم مسیتا برو کہ ترا جاگہ بھی ملی۔ او بحرین ءِ تہا کہ استے عید نماز 5:38 ءَ شروع بی۔ نماز 5:38 ءَ شروع بی۔ آئی چہ پیسر تکبیراتاں، مسیتا بنندے اور نمازا رند خطبہ بی یا خطبہ ہم گوش بدارے، آئی اجر و ثواب ہم برے تنگو۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔